عید ہو یا خوشی کا کوئی تہوار، چھوٹے بڑے بوڑھے بلوچی چپل بڑے شوق سے بنوا کر پہنتے ہیں، مگر کمر توڑ مہنگائی نے جہاں شہریوں کو دو وقت کے کھانے کا محتاج بنا دیا ہے، وہاں شہری عید کے خوشی کے موقع پر بلوچی چپل خریدنے کی طاقت بھی نہیں رکھتے۔ شہری اور دکانداروں کا کہنا ہے۔ سلنگ کہ عید ئنا شاپنگ کے، اور دا بلوچی چوٹ ننا ثقافت ءِ۔ نن عید آتیا اور ایلو تہوار آتیا کہ ارے بیننہ تہ۔ داسہ کہ ارے دا مالو ننے ملارہ دا 2000 روپے ٹی، داسہ کہ ارے 4000 آ، داسہ تو ننا وس ٹی مفس۔ بھاز بڑزا ءِ مہنگائی۔ مہنگائی نا وجہ غان ننا کہ ارے ہچو خوشی اس برابر مننگ افک، ہچو سسٹم اس برابر تمنگ اف۔ ہرا گڑا غا پانہ تو بھاز مہنگا پارہ ننے۔ نن کہ ارے دا تا ہلنگ آن ہم کہ ارے حیران ان کہ نما مریک۔ اور کہ ارے چوٹ آتے بھاز مہنگا کرینو، سامان تا مہنگا مسنو، تو داخس ننے گنجائش کہ افٹ تے، و آرام کننگ اف ننے۔ سامان مہنگا مسنو، پاکستان اسہ کل مہنگا مسنے، ہندن سمجھے۔ میٹریل مہنگا مسنے، چمڑہ، ہر گڑا مہنگا مسنے، تو مہنگا ایترہ تہ ہندا وجہ۔ مہنگائی ءِ کہ مخلوق ءِ نت ہم ملنگ اٹی اف، تو ظاہر ءِ چوٹ بھاز مہنگا مس، مہنگائی مس تو چوٹ ہم مہنگا مس۔ 3000، 4000 فی جوڑہ لگانے، اور داسہ دے بریک چوٹ ہلیک۔ ہندا وجہ غان عید آن پنچ دے بچانو، شش دے، دکانک مکمل فل ءُ، ہچو اسل کاروبار اس if, system کل جام ءِ مہنگائی نا وجہ غان۔ دیرہ تا چنکا عید، بھلا عید آ دیرہ تا، ایہن تہوار آتیا دیرہ تا، 2 مارچ آ دیرہ تا، لیکن فی الحال ہندنو مہنگائی اسے کہ چوٹ انت کہ مخلوق اسل نت ہم ہلنگ اٹی if, pain aloe تے گڑا ہلنگ اٹی اف، دا تو چوٹ اسے۔ دنو ہچو مسئلہ ءِ۔ ریٹ آک داسہ عام چوٹ سادہ 3000 روپئی لگانے اور بلوچی 4000 روپئی لگانے۔ مہنگائی ءِ بس مخلوق ہلپک تا۔ مالو تو ہندن ئس کہ عید آن نن تو اس مست آرڈر ءِ بند کرینے اور داسہ یقین کہ 70% آرڈر if, بالکل اسل ہچو آرڈر مارڈر اس اف، اور 30% آرڈر گڑاس ہلنگ اٹی ءُ، ہندنو گڑاس تو پیسہ ارے شاید او ہلنگ اٹی ءُ۔ بیچاری عوام جو ہے نا، بس جو ہے نا اتنی زد میں ہے، مہنگائی جو ہے نا سر کمر توڑ گئی ہے۔ اب اس کمر سے کیا کہ سر توڑ گئی ہے، مہنگائی، اتنی مہنگائی بڑھ گئی ہے۔ عوام جو ہے نا پریشان ہے، پیٹ کے معاملات میں پورا نہیں کر سکتی، باقی خریداری کہاں سے کریں گے وہ؟ بلوچی چپل بلوچی ثقافت کا اہم جزو ہے، مگر ہوشربا مہنگائی نے امسال شہریوں کی عید کی خوشیوں کو کرکرا کر دیا ہے۔ بلوچی چپل کی قیمتوں میں دگنا اضافے سے دکاندار اور خریدار دونوں پریشان دکھائی دیتے ہیں۔ خود ساختہ مہنگائی کے باعث غریب شہری عید کی خوشیوں میں شامل ہونے سے محروم ہوتے دکھائی دے رہے ہیں۔ کیمرہ مین سمیع خان کے ہمراہ فیض درانی، وش نیوز۔